الله تعاليٰ اسان جي نسبت، اسان جو واسطو سرڪار مدينه سان آخري دم تائين قائم رکي. تڪليف جي حالت آ، ڊاڪٽرن جي سخت منع آ، تقريباً 5 جمعا 6 ٿيندا هن عاجز هتي ويهي اهي بيان شروع ڪيا آهن. اڄ دل گهريو اوهان جي دعا هي 5 منٽ آيت جو ترجمو مختصر تفسير بيان ڪري فقير دعا ڪندو. دوستو! هي جهان فاني جهان جو انسان دنيا ۾ اچي ٿو، وڃڻ جي لاء اچي ٿو. ڏسي رهيا آهو جيڪو ويو ته وري موٽي نه آيو. اهو وقت عنقريب هر مؤمن مٿان اچڻ وارو آهي. اوهان جي مٿان حق آهي ته حق جا ڪلما ٻڌي سيني ۾ سانڍي انهي وقت لاء ڪو ثمر ٺاهيو. ڊگهو سفر آ، ڊگهو سفر آ، سڪرات، قبر، قيامت. جڏهن سڪرات وارو وقت اچي ٿو، جيڪي بندا الله جي رضا تي راضي رهيا، محبوبن سان نسبت قائم دائم رهي، انهن جي لاء الله تعاليٰ سڪرات ۾ ملائڪن کي موڪلي ٿو. تتنزل عليهم الملائڪة، ملائڪ نازل ٿين ٿا، فرمائن ٿا، الا تخافوا ولا تحزنوا، اي بندا، اي ايمان وارا، خوف نه ڪر، حزن نه ڪر، وابشروا بالجنة التي ڪنتم توعدون، انهي جنت جي خوشخبري سان خوش ٿي جيڪو توکي وعدو ڏنو ويو هيو. ٻيو ڪرم، جڏهن ڪانڌي قبر ۾ پوري موٽن ٿا. اهو مؤمن جيڪو رضا تي راضي رهيو، ان جي قبر ۾ منڪر نڪير ملائڪ اچن ٿا. الله جي حڪم سان اٿي ويهي ٿو. پڇن ٿا، من ربک، رب تنهنجو ڪهڙو آهي؟ جنهن مٺي مالڪ کي ياد ڪيو، چوندو، ربي الله. رب منهنجو الله هو. ما دينک، دين تنهنجو ڪهڙو آ؟ ڪهڙي مسلڪ تي آن؟ ڪهڙي مذهب تي آن؟ ڪهڙي جماعت تي آن؟ چوندو دين الاسلام، دين منهنجو اسلام آهي. ٽين پڇا، من نبيک، نبي تنهنجو ڪهڙو آهي؟ جنهن پياري محبوبن سان واسطو رکيو. نسبت رکي سڃاڻيندو، ٻڌائيندو، منهنجو نبي محمد مصطفيٰ. ٽين پڇا قيامت جي ڏهاڙي ٿيندي، حساب ڪتاب، انهي جي لاء سرڪار مدينه دعا گهري آ. پنهنجي امت لاء اها دعا موجود آهي، جي سکو ته سکي وٺو. اهڙي ته ڀلاري دعا آهي، اللهم اغفر لنا قبل الموت، يا الله موت کان اڳ ۾ معافي ملي، وارحمنا عند الموت، موت واري وقت رحم پنهنجو فرماء، ولا تعذبنا بعد الموت، موت کان بعد پنهنجي عذاب کان بچاء. آخري پڇا، ولا تحاسبنا يوم القيامة، منهنجا مولا جيڪو قيامت جي ڏهاڙي حساب ڪتاب ٿيندو انهيء کان بچاء. ته اهي پڇاڻا. تڏهن تون ايندين جڏهن تنهنجي دل زنده هوندي. دل حق جي عشق سان شاد هوندي، آباد هوندي. حق جو ٺپو دل تي لڳل هوندو. بس آيت جو مختصر حصو فقير جيڪو بيان ڪيو اوهان جي مٿان پڙهيو ويو آهي اوهان جي سامهون ان جو ترجمو مختصر تصوير. قد افلح من تزڪا، اهو ڪامياب ويو، اهو مراد کي پهتو. قد افلح من تزڪا، جيڪو پاڪ ٿيو. افلح ناجي، ڇوٽڪاري وارو، جنتي، جي دنيا ۾ رهي مٺي مالڪ کي راضي ڪيو. الله تعالي انهيء جو بيان ڪلام ڪريم ۾ فرمايو، قد افلح، بيشڪ اهو ڪامياب ويو، اهو مراد کي پهتو، دنيا ۾ ڪامياب، سڪرات ۾ ڪامياب، قبر ۾ ڪامياب ته قيامت ۾ به ڪامياب آهي. ڪير؟ من تزڪا، جيڪو پاڪ ٿيو. پاڪائي ٽن قسمن جي آ، هڪ پاڪائي وهبي، ٻي پاڪائي ڪسبي، ٽين پاڪائي عطائي. وهبي اها پاڪائي آ جو ڄمندي ڄام. سيدنا عيسيٰ عليه السلام جو قصو ٻٽن جاين تي ڪلام الله شريف ۾ بيان آهي. الله کي ائين ڪرڻو هو، قدرت سان بي بي مريم عيسيٰ عليه السلام جي والده پنهنجي قوم ۾ رهندي هئي، پاڪيزه عورت هئي، تمام شان مان عزت عظمت واري عورت هئي. الله پاڪ ائين ڪرڻو هو، گريبان ۾ جبريل عليه السلام ڦوڪ ڏني، بي بي حامله ٿي وئي. حمل ٿي ويو، ٿوري وقت کان بعد ۾ وقت اچي ويو، پريشان ٿي ته هاڻي ڪيئن ڪيان، جي گهر ۾ رهان ٿي مٽ مائٽ مٿو هن ته ملامتون ڪندا، جي ٻاهر نڪري وڃان ٿي پوء به چڱو ناهي. آخر شهر جي ڀرسان هڪ وڏو درخت هو. هي عاجز جڏهن بغداد شريف تياري ڪري بيت المقدس ويو آ، اهو وڻ مان اکين سان ڏٺو آ. هاڻي آهي يا ناهي؟ انهي وڻ هيٺان ويهي رهي. دير نه ٿي، ٻار ڄايو، ڳلي لاتائين. بلڪل پاڪ ٻار، هڪ ڦڙو غلاظت جو جان جي مٿان نه هو. بي بي ساڻ جي به جسم مان هڪ ڦڙو غلاظت جو نه نڪتو. هي قدرتي ڪم هو، انسان جي عقل کان ٻاهر هو. جڏهن پتو پيو پاڙي وارن کي، اچي مڙيا، ملامتون ڪيون، ٽوڪان ڪيون، ظلم ڪئي بي بي، هي ڇا ڪئي، هي ڪهڙو ڪم ڪئي؟ بي بي ڇا ڪري؟ فاشارت اليه، بي بي اشارو ڪيو پٽ ڏي، پٽ تون جواب ڏي پنهنجي والده جي پاڪائي جو بيان ڪر. اهو معصوم ٻچڙو، معصوم ٻچڙو، پاڪ ٻچڙو جواب ٿو ڏي پيو. قال اني عبدالله، مان الله جو بندو آهيان. عبدالله ڇو چئين ته متان مان کي ماڻهو الله سمجهن، تنهنڪري مان اڳ ئي ٻڌايان ته مان خدا جو ٻانهو آهيان، خدا جو بندو آهيان. اني عبدالله آتاني الڪتاب وجعلني نبيا، الله تعالي منهنجي مٿان ڪتاب انجيل نازل ڪيو آهي، مان خدا جو نبي آهيان، پيغمبر آهيان. مخلوق حيران ٿي وئي. هڪ ڪلاڪ جو ٻچڙو ڄميل. ڪيڏو نه بيان ٿو ڪري، ڳجهه جون ڳالهيون ڪري ٿو، بيشڪ سچو نبي آ، هي قدرت جي طرفان پيدا ٿيو آهي. ته وهبي انهيء کي چئجي جيڪو ڄمندي ڄام هجي. شاهه مردان، شير يزدان، قوت پروردگار، لا فتاح الا علي، لا سيف الا ذوالفقار. جڏهن امان جي پيٽ ۾ آ، امان جي پيٽ ۾ آ، ڄايو آ. ماڻهو اچي مٿو مڙيا ته نيڪ گهراڻي، صحيح گهراڻي ۾ ٻچو ڄايو آ، وڃي ڏسون. ماڻهو ايندا رهن ٿا. علي سائين اکيون نه ٿو پٽي، اکيون ٻوٽل آهن. پاڻ حيران ٿي ويا ماڻهو، زيارت ڪرڻ وارا، ڏسڻ وارا، هي ڇا؟ شايد نابين نه هجي. هر ڪو نابين نابين چئي موٽي ٿو پيو. دير کان بعد مديني وارو سائين مٿان آيو آهي. جڏهن سرڪار مدينه علي جي مٿان آيو آهي ته علي اکيون پٽي سرڪار جي پاڪ چهري ڏي نهاري. اکيون حيدر ڪرار جون هن، چهرو مديني واري سائين جو آهي. تڪيندو رهي ٿو، تڪيندو رهي ٿو. نبي عليه السلام سڄي ڪن ۾ اذان چئي آ، کٻي ۾ تڪبير چئي آ، ڪلمو سيکاريو اٿئين، دعا گهري اٿئين. هي ڄمندي ڄام، هي ڄمندي ڄام، قد افلح من تزڪا. اهو ڪامياب ويو، اهو مراد کي پهتو، اهو سڪرات ۾ ڪامياب ويو، اهو قبر ۾ ڪامياب ويو، اهو حشر ۾ ڪامياب ويو جيڪو پاڪ ٿيو. جڏهن علي سائين وڏو ٿيو آ، سمجهه سان ٿيو آ، هلڻ گهمڻ لڳي ٿو پيو، ڳالهائي ٿو پيو ته نبي عليه السلام پڇيس ٿو علي! تون جڏهن ڄائين، تنهنجي گهر ماڻهو توکي ڏسڻ آيا، تنهنجون اکيون ٻوٽلا هيون، جڏهن مان آيم ته اکيون پٽي تو مان ڏي نهاريو، جيستوڻي مان بيٺو هوم ته مان ڏي تڪيندو رهين، مرڪندو رهين. يا رسول الله! جڏهن مان امان جي پيٽ ۾ هيم ته الله کي عرض ڪيم ته منهنجا مولا! منهنجا مولا! جڏهن مان علي ڄمان ته منهنجي پهرين نظر مديني جي مور جي چهري تي. هي آ پاڪائي قد افلح من تزڪا اهو ڪامياب ويو، اهو مراد کي پهتو جيڪو. پاڪ ٿيو. هڪ پاڪائي وهبي، ٻي پاڪائي ڪسبي، ڪم تي موقوف. ساري رات سبحان، هي انهن ٻانهن جي شان آهي. ساري رات سبحان، جن جاڳي ياد ڪيوم. انهن جي عبداللطيف چئي، مٽيء لڌو مان، ڪروڙين ڪن سلام، اچو آتڻ هن جي. جن جاڳي جاڳي مٺي رب کي راضي ڪيو، مٽيء لڌو مان، انهيء مٽيء ڪيئن مان لڌو؟ حديث پاڪ ۾ اچي ٿو ته قبر المومن رياض الجنت، مومن جي قبر جنت جي باغن مان باغ آهي. انهي جي لاء دوستو مان دعا گهران ٿو، ڪوشش ڪيو، ڪوشش ڪيو، وقت اهو آ، موت ايندو پوء وقت نه ملندو، پوء وقت نه ملندو، پڇتائڻو پوندو، دانهون ڪرڻيون پونديون، نه دنيا ۾ موٽي ايندين، نه اها نيڪي توکي نصيب ٿيندي. اڄ وقت آ، اڄ وقت آ، روئي راڻي کي راضي ڪر، روئي مٺي مالڪ کي راضي ڪر، ڪيڏو به گنهگار آ. ڪيڏو به بدڪار آن، يا عبادي الذين اسرفوا علي انفسهم، اي اهي منهنجا بندا، اي اهي منهنجا ٻانها، جن پنهنجي مٿان اسراف ڪيو، ڪثرت سان گناهه ڪيائون، لا تقنطوا من رحمت الله، منهنجي رحمت کان نااميد نه ٿيو ڇو ان الله يغفر الذنوب جميعا منهنجو نه ڪو ڀائيوار آ نه ڪو مشير آ مان اڪيلو الله آ گناهه ڪري توبه ڪرڻ تنهنجو ڪم ته سڀ گناهه بخشڻ مان الله جو ڪم آ. تسلا ڪيو الله جو واعدو آ ڪيڏو به گنهگار آ ڪيڏا به ظلم پنهنجي مٿان ڪئي. روئي راڻي کي راضي ڪر. ساري رات سبحان جناب محبوب سبحاني قطب رباني سيدنا عبدالقادر جيلاني 40 سال پورا سومهاڻي واري نماز واري وضوء سان صبح جي نماز پڙهي ٿو. صبح جي نماز پڙهي ٿو. محبوب سبحاني قطب رباني اڄ وقت ٿي مٺا سائين جي ايترو نه ڪري سگهي ته گهٽ ۾ گهٽ 6 رڪعت 6 نفل تهجد جا پڙهو. 6 نه پڙهي ته 4 پڙهو. تهجد اها نعمت آ اها برڪت آ جو پاڻ فرمائن ٿا من صلي من صلي پيارس پيارس. من صلّي صلوة التهجد انا ضامن له بالجنة جنهن نماز تهجد جي ادا ڪئي مان ان جي بهشت جو ضامن آهيان. نبي پاڪ ضمانت ٿو کڻي پيو ڪيڏو به گنهگار آن بدڪار آن تون تهجد نه وساريو آ مان تنهنجي جنت جو ضامن آهيان. هي اها نماز آ جو بندي جي دعا خدا قبول ٿو ڪري. بدڪار آ، بيڪار آ، گنهگار آ، پوئتي پيل آ، پر نماز تهجد جي بهاني اڳيان پويان گناهه معاف ڪري ٿو، ضمانت انهي جي مديني وارو سائين ڪري ٿو. دوستو! دعا گهرو، تڪليف آ، ٻنهي ڦڦڙن ۾ پاڻي پئجي ويو آ، ڪراچي جو علاج هلي ٿو، اڄ دل گهريو ته ٻه ڪلما. جماعت جي سامهون بيان ڪيا. من قيامت جي ڏهاڙي ڪو ڪرم ٿئي، سائين پنهنجي آغوش ۾ ڪري، پنهنجي قدمن ۾ ڪري، پنهنجي ڀاڪر ۾ ڪري. اميد آ، اميد آ ته حق واري جماعت لاء مديني وارو سائين روئي مٺي رب کي راضي ڪندو، رب ڪندو حڪم ڪندو، منهنجا محبوب توکي اجازت آ جنهن کي جنت ۾ وٺي وڃ ته تون وٺي وڃ. انهيء وقت تنهنجو هٿ هوندو دامن مديني جي مور ۾. دعا ڪيو. دنيا ۾ به اسان جي دل سار سان يار سان سچي رهي، قيامت جي ڏهاڙي به اسان سرڪار جي قدمن ۾ هجون، آغوش ۾ هجون، نظرن ۾ هجون. دنيا ۾ جنهن کي جنهن سان محبت، قيامت ۾ اهو انهيء سان گڏ هوندو. دنيا ۾ جنهن کي جنهن سان محبت، قيامت ۾ اهو انهي سان گڏ هوندو. جي تنهنجي دنيا ۾ نيڪن سان، سچن سان، صالحن سان، پيارن سان محبت آ ته قيامت ۾ انهن جو ديدار توکي نصيب ٿيندو. فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. اهي ٻانها انهن جي رفاقت ۾ هوندا، جن مٿان مان الله جو انعام آ، اهي ڪير؟ صديق، شهيد، صالح ٻانها هوندا، تنهنجو ديدار انهن جو هوندو، اکيون تنهنجون هونديون، چهرو انهي پاڪن جو هوندو. من النبيين والصديقين والشهداء والصالحين، انبياء عليه السلام جي زيارت. صديقن جي زيارت، شهيدن جي زيارت، صالحن ڪاملن پير مرشد جي زيارت. دعا ڪيو. الله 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 الله. دوستو هيڏي توجه ڏيو. هن کي ويهاريو، هن کي ويهاريو. ڪو ماڻهو ڪونهي ڪو. هي وجد قرآن ۾ ثابت آ. سيدنا موسيٰ عليه السلام سان جڏهن الله تعاليٰ هم ڪلام ٿيو، هم ڪلام ٿيڻ کان بعد موسيٰ جي دل ۾ شوق جاڳيو ته ڇو نه ديدار مٺي مالڪ جو ڪيان. عرض ڪيائين، رب ارني انظر اليڪ، منهنجا رب ديدار ڪراء، مون کي قريب پنهنجي ڪر. خدا فرمايو، لن تراني، تون ڏسي نه سگهندين. وري عرض ڪيائين. الله پاڪ فرمائي ٿو، هي جبل جيڪو سامهون آ، انهي ڏي نهار، جي اهو قرار ۾ آيو ته فسوف تراني، پوء ديدار ڪري سگهندين. جڏهن موسيٰ عليه السلام کي اهو حڪم ٿيو، هي شرط پيو، جبل ڏي نهاري ٿو، خدا جي معمولي نوراني قطرو جبل تي پيو، جبل ذرا ذرا ٿي ويو. جبل ذرا ذرا ٿي ويو. موسيٰ عليه السلام انهي عشق جو، انهي محبت جو تاب نه سهي سگهيو، خر موسيٰ، موسيٰ بيهوش ٿي ڪري پيو. جيئن فقير هٿڙا هڻي ٿو، ڇڙيون هڻي ٿو، الله الله زبان ۾ آ، اها ساڳي حالت آهي ته وجد قرآن ۾ ثابت آ، هي دل ۾ عشق جو رنگ لڳي ٿو، ڍنگ لڳي ٿو، ڏنگ لڳي ٿو، هيء خبر انهن کي آ جن کي الله پاڪ هيء نعمت نصيب ڪئي. بيٺ جاؤ بيٺ جاؤ ويهاريو مان دعا ٿو گهران. اهو موسيٰ عليه السلام خدا جو پيارو نبي. جڏهن ديدار جي طلب ڪري ٿو، الله سان هم ڪلام ٿئي ٿو ته خدا فرمائي ٿو، فاخلع نعليک انک بالواد المقدس طويٰ، موسيٰ جتي پنهنجي لاهه، هي طويٰ ميدان آ. جڏهن منهنجي محبوب کي خدا مٿي گهرائي ٿو عرش معليٰ تي ته حضور جي قدمن ۾ نعلين پيل آهي. حضور کي موسيٰ عليه السلام جو واقعو ياد آيو ته خدا موسيٰ کي حڪم فرمايو ته فاخلع نعليک انک بالواد المقدس طويٰ، مان به جتي لهيان. ارادو ڪن ٿا. حڪم ڪيو خدا او منهنجا نبي جتي نه لاهه، منهنجا الله موسيٰ کي موسيٰ کون لهرائين ٿو مون کي پهرائين ٿو، منهنجا حبيب او ڪليم آ تون حبيب آهين، او ڪليم آ تون حبيب آهين، قرب موسيٰ اور هي قرب محمد اور هي، اپنا جانا اور هي، رب ڪا بلانا اور هي، ڪوه طور اور هي، عرش معليٰ اور هي. مبارڪ توکي آ ته انهي ذات جو امتي آهين، قيامت جي ڏهاڙي اسان کي نه وساريندو، اسان کي گهلي خدا جي بارگاهه ۾ پهچائيندو. مبارڪ توکي آ. الله تعاليٰ توهان جا اچڻ قبول فرمائي. هن گنهگارن لاء دعا گهرو. هزار مسئلا آهن. وقت به ڀرجي آيو آهي. عمر به وڏي ٿي وئي آهي. مٺا سائين موت به مٿو بيٺو آهي. آگاهه اپني موت سي ڪوئي بشر نهين سامان سو برس ڪا پل ڪي خبر نهين. سون ورهين جو گهر ۾ سامان آ. پل جو پتو ڪونهي، انهي جي لاء ڪوشش ڪيو، اڄ وقت آ، روئي راڻي کي راضي ڪيو، درود ڪريم مصطفيٰ تي ڪثرت سان پڙهو ته انشاء الله تعاليٰ سڪرات ايندي ويندي زبان ۾ ڪلمو شروع ٿي ويندو. الله اثر پئجي ويو آ دل تي. ربنا وتقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم اللهم صل علي سيدنا محمد النبي الامي الطاهر المطهر وعلي آله وسلم اللهم انا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين. والدنيا والآخرة والفوز بالجنة والنجاة من النار. اللهم اغفر لي وارحمني تب علي إنك أنت التواب الرحيم. يا قاضي الحاجات يا مفتح الأبواب. حسبي الله لا إله إلا هو عليه توڪلت وهو رب العرش العظيم. منهنجا مولا هن غريبن جي پارت اڄ گهرڙا پنهنجا ڇڏي منهنجا مولا سارين تي پيادل هن ميدان ۾ اچي پهتا آهن رب کي راضي ڪرڻ لاء. منهنجا مولا تنهنجو ڪلام ڪنن تي پهچي رهيو آهي. هن جون دليون آباد ڪر، پنهنجي محبت پنهنجي معرفت عطا ڪر. اسان جي نسبت اسان جو واسطو پياري حبيب سان آخري دم تي قائم دائم رک. صلي الله علي خير خلقه سيدنا محمد وعلي آله واهل بيته صحابه اجمعين آمين بجاه سيد المرسلين. لا اله ويهه ويهه خطبو ٿيندو پاڻي. الله.